او صدی اللہ خبر ہے چھ مسلمان ملکونا چھ دیا پا دے قہر زیاد اختر دی پا ابو زیبی کے دا جمعہ پا ورز دا لسو بجونا تر یوے بجے پورے دے ٹولو خلکو خپلی کشتائی ساتے لی دی او ابو زیبی کی یو چرا کٹ کرے دا سمندر نا چاگیل مصنوعی دیوال والے دے نوار سڑے موٹر پسی کشتائی اتری او زی او پا اغا سمندر چارا کے بربن لام گی زابو زیبی تتلے او منو چارا تاو انو مالزی خپل گورم چی بیا ویلشم نو پا خپل الارم پا یول اس بجے او تور شیشو والا موٹر میں ورطا پیدا کرے ہو پا بند شیشو کے میں یول اسو نا تر دول اسو بجو پورے تماشا اکڑا خز او نر دا سے بربن دی لکا زما دا لاس تلے چی دے آدم راغات کچا قدر ان نہ آجو بالکل بربن دا زمان دا اسلامی ممالک و حال زیاد تر پک فلسطینیانو دا سے بربن نو چرا لما نو را پسے سفیر را گئے چھ خدا تا گورا چھ دل تا چرتا تقریر کے دا خبر ہونک منگلہ بکار پیدا مال بلا تو را اور پسے پاکستان کے بیوے مدل تینر عزیزانو عرض میں داؤ چی او سرے شپا و رز مرتکب دا گناہ کبھی رئی مرتکب نو دباندی تا چلو شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کم سرے چار وقت مرتکب دا گناہ کبھی رئی نو دا پا دے زر باندی او تور داغ جوڑ شی گناہ کبھی رئو کی پا دے زر او تور داغ جوڑ شی چی بلا گناہو کی او داغ لگ نور زیاد شی چھے بلا گناہو کیا داغ نور زیاد شی چھے پکلونو لگیا یو دا گناہ کئی نو دازلے ٹول محاصرہ کیا گا گناہ بلکل پا گناہونو کی بند شی خوچے بند شی بیا کا ہدایت وی او کا قرآن وی او کا دین وی او کا مذہب وی او کا آرد سی خوچے پڑے یا ٹھیک کئی ال تڑت ہے دا گناہ دیوال والے اگا دیوال کی دنن آنی کی ننواتے نش نن زد آپو ایگم زد چھ زمانگ دا ملک دا دنیا زد چھ دے اگے تا دا گناہ دیوالو نو والے کورتا ویراش قرآن واورا وی منگ دیر آورے دلے کورتا ویراش حدیث واورا وی منگ دیر آورے دلے او کچا گیر اپرے خی اغتا زان اولیاء نظام الدین اولیاء اخکاری کچا سنت والی دی اغتا اخکاری کچا مسواک پزرکے اوٹھوں بلو نو زمارز داؤ چی اوازی پا سنتو آغستو گو رہ دین نکی گی حقائق دا دین بمعلوم ہے باریکات دا دین بمعلوم ہے چی قرآن غند عظیم قانون ما در لے گلے ہو ستاتیا کالا عمر ہو پاتیا کالا عمر کے دا قرآن دا حقائقو لٹولو دا پارتا کم وقت ویستے ہو او کم وقت وقف کرے ہو ننستا ملک وہی چالکا ازگار ٹیم چرتا ہو گو رہی رازی چھے جماعت کے استاجی دا پلانے ٹیم زمونگ ازگار دے کترا تب ستا خدا ستا ہو باس تب دین لہ ازگار ٹیم ورکے کم چین سستا ازگار دے نو اغبت دین لہ ورکے آنا ازگار وقت بستا دنیا تی نو خدا بہوئی چھے تا ازگار ٹیم زمان دین لہ ورکڑے ہو زو استا بخنی تا ازگار نیما ازگار تے دا دین در تا دمرا فضل شیخ کاری چے ازگار تیم با دین لور کے کنا دا جون مستقل وقت با دین توبا سے دورز اغا علا تیم چے دے اغا با دین لوبا سے او پاگی کے با تا دین اس دا کہے نو عرض میں داو چے حقائق استا سو گو رہے لگا ہندے تجربہ ہو کئی ما خدر تویستا سو دا وجی منگنا ملاتو بیر اوی پا بازار دا نابیناو جوہریانو پا بازار دا نابیناو جوہریانو خرمور لالو گوہر دریوار یعوی رن جوہری پا دکان ناستے او تا کنجک علاس کے ورک نو لالو جوہر او کنجک بیو برابر گنی زکا رن دے اغا تخکاری نا تجربہ ہو کئی دا آیاتو نزدہ کئی چھے رب المشرق والمغرب
رب المشرقين ورب المغربين، رب المشارق ورب المغارب. پختنا او کئی لگا دار چا دا علم بدر تا پتاو لگی چه دا تمرا بو کے دے. اے ملال چا دا فارسی خاطر آوڑو ویل استاجی دا لگ پڑاو کاغا چه ورطا کتری ویل زخو پدے نا پوئے گم ویل پٹکے دے دمرا غٹ گڑو رے پسر کینو لے دے و فارسی خط نشے پڑاو پٹکی دیر دی لوئے لوئے پٹکی دی لوئے لوئے کولی دی کہنا جی تجربہ ہو کئی بیا دا تجربہ ہو کئی چھ قرآن کی انہا انزلناہو فی لیلت مبارکہ او انہا انزلناہو فی لیلت القدر دا قرآن دا دو زل نزول دو قسم نزول دو قسم شپو کے دا خدای ولی ویلے دے دا دے تدبیقو کا تاسو خیال نہ رہے دا تجربہ ہو کئی نو عرض میں داو عزیزانو دی جمعہ کی زم در تنو ہے بلی جمعہ لبے ویم او کچاز دکڑ ما با پی پویا وی عزیزانو عرض داو چی دنیا بالکل دا حلاکت تاو دا تباہ پا پلیٹ فارم ولارا دا دا ملک ستا پاکستان لگیا دے دا دے نا اہل حکمرانو دا لاست تباہ کیجی او زیاولک لچ نور سا خطا شو نو دا خز و مولود شریف شورو کرو خزی را غنڈی کری دی او دا خزا چدا آغای صدر دا نو آئین شریعت کانفرنس دا خزو کرے دا خزو نو خزو ریلی دی چے شریعت پکار دے دا زمونگ ملک شو دا زمونگ وطن شو او آغا دا خزو آئین شریعت کانفرنس بیا پا ٹیلیویزن باندے تولی دنیا تا خی تماتا ہو آیا چی پا دغا شریعت کی لکلی دی تا پا دغا سترگورن شے چی دا تپے گورے پا دغا شریعت کی لکلی دی چی خزا با پا کور کم پا زورا زورا نگرزی چی دا پاو آوازیں پرا دے سرے وانے ہوری ستا خزی دا ملک دا سرو خزی را ٹولے کلے او پا ٹیلیویزن ٹولی دنیا لوانڈانو تا اوخو دے دا ٹی وی تا چی ناستی دا لوانڈان دی کم خلق چه شپا ورس تلویزن تناستی اغا تس برگان اولیاء دی نیکان خ خلق دی لاحا یا رخو ارمان دی ایمان دین لا بعدی پا کرو دی بیگا خوڑی رخ پروگرامو پا ٹیوی او بزرگ بوی جماعت نبرو دی اوڑی گا خوڑی پروگرام زن طلاق بچیا تالا شرم ندر دی چھتا ہوئے چھ بیگا خو دیر خواہ پروگرامو پا ٹی وی بان شرم ندر دی دادی چرے منے ہوئے چھ بیگا خو دیر خواہ پروگرامو پا جماعت کے سچلو علکہ پکی دا محمد رسول اللہ حدیث بیانے دا چرتا تاس ہوئے علی مخی تچے ناس کی دار بیگا خو دیر خواہ پروگرامو دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث بیانے دا موئے اس تاسو با خدای ما پا خدای قسم دے چه واس تیرے گی دا مولانا عبد المعبود سے پاغا خبرم ایمان مضبوطی گی واس تیرے گی یو سل درش پی تکال عمر کی وفات شو دل تراغلے ہو دش پی لس بجیوی ما ورطل چه اغتا دا علمو چه پا قبر کی دا مری حال معلوم کی چه لاندے پی سا ورم لاندے ورازا چه لاس نیونی ویل دا بار دیرہ دا ورولم دے خو ویلیو خبرہ میں بچی آوارا چی دیرے تیدا سے اکتا ویلیو خبرہ میں آوارا مرے خودر تا پا قبر کے خیم خو پا دیا دیرہ کے دا سے مرے نشتا چیوے گورے اوڑا دے خوشحال دا ٹول ویل پا قبرونو کے ناس تی وقی تی غسی گی لگیا جی تی کی تی غسی ٹول مر بروٹائے خوندرنی کی قدر تا میں اوخو دو بس یو باو میں نارے کو دا کوٹے نمی بار منڈکڑا مالمات چی رشتیا پا دیا دیرو کے دا سے مڑے نیش مونگا یو پا کی کن نا مونگا جی بیگا خوڑے رخ پروگرامو دا جی سے بم مڑ دے علا بر ریشو چی دا جنت تو تی شو بیگا خوڑے رخ پروگرام زی ماما چر تا پیسے میں سی گٹھائی روٹائی خط پیدا کوئے زی خوص دا سی مایوسم دے قوم نا زی دا جماعتو نو تر اطلم پرے دے زگا جی جماعت تراش یا بار تی اوزی نو سندا در نجوڑش پخلا لیلہ پزلک ٹک دپاس ابرک
پخلا لا اله پزل کے ٹک د پاسا برگ پخلا خندا پزڑ بےمان مسلمان والے سر د سنڈا سرمند میخی دورز شیخ د شپے خری پردی مالینا ابو بکر صدیق تا دا ابو بکر کنیا چی ملاو دا د د زوی چرتا ابو بکر نو نو د تا ابو بکر ولی وی ما خپل دودرے بزرگانو نا تپوسو کو ما تیل وو بے چرتا زوی ما لوو بے خبر نا دا کتابی دلیل پکار دے ایس کشف نش چی ابو بکر تا ابو بکر ولی وی یا عمر تا عمر فاروق ولی وی یا عثمان تا زنورین ولی وی یا علی تا حضرت حیدر کرار ولی وی نو دا قسما حقائق لٹول دا لوی درد سر تعلق لگ یو سڑے دا چاخواخوی نو دا آغا ان اولین معلوم کی کن نو دینا منگا ہم قاسریو منگا ہم دے بل رنگ کے رنگ شویو آغا حقائق لٹول زمانے چکمی وی آغا لارے پا خوابا مدرس عالم چو طول اشپا بے کتاب کتو او طالبانو بم طول اشپا کتاب کتو نو آغا استاز بے دی یرے کتو چاسے نا چی دا طالب نسار رئی سار نکی اس طالبانم ڈڑا خیٹا طول اشپا پراتی ہو استازانم ڈڑا خیٹا پراتی تپوس والا سب پاتی نشو نو عرض داو چی قرآن کریم کے کتا سو گو رہے یوزے کی راضی چی انا انزلناہو فی لیلت القدر یوزے کی راضی چی انا انزلناہو فی لیلت مبارکہ قرآن کریم ما پا لیلت القدر کے نازل کرے دے او یوزے کی ہوئی چی دا ما پا لیلہ مبارکہ کے نازل کرے نو یو کتاب دے کلا خدا ہوئی چی پا لیلہ مبارکہ کے نازل دے او کلا ہوئی چی پا لیلت القدر کے نازل دے نو پا ظاہر دا آیتین و منز کے تعرض معلومی گی لکا قرآن کی بل زیرازی چھے رب المشرق والمغرب اللہ رب دا مشرق او دا مغرب دے مشرق کم طرف تا ہوئی لاس دیکھا کئی تاسو ٹول منز مشرق کم طرف تا دے او مغرب جنوب کم خواہ دے جنوب دا سے دے کدا سے دے او شمال واو رائے دے او گنانگار ہوندے سڑی خبرہ باندے سوار خطائی در باندے رازی قیامت کے بس کوئے کدا خدای ہوندے ذات ہوئے لے چی جنوب کم طرف تا ہو بیا بس کوئے شمال کم طرف تا ہو بیا بل سوالو شو چی ما پا قرآن کے دا مشرق و دا مغرب متعلق درے آیات در نازل کری رب المشرق والمغرب بل آیات تے پا قرآن کے رب المشرقین و رب المغربین بل آیات تے رب المشارق و رب المغارب قرآن کریم کے درے قسم سیغے ذکر دی دا مشرق و دا مغرب متعلق رب المشرق والمغرب رب المشرقین و رب المغربین رب المشارق و رب المغارب یو دا مفرد سی غدا یو دا تسنیی سی غدا یو دا جمعی سی غدا اللہ دا مشرق و دا مغرب خدای دے اللہ دا دو مشرق و دا دو مغرب خدای دے اللہ دا دیر و مشرقون و دا دیر و مغربون خدای دے قرآن کی تعرض دے کنے مشرق و مغرب خدای دے نو دا دو دو اپا کی سنگا کم زینرالا و دا جمع اپا کی کم زینرالا عزیزانو دی سیزنو لبیا درد پکاری چھے قرآن کریم یو مسئلہ کے انخطی نو ٹول اشپا بیا تیرا کے کتابو نور پسے گو رہے ہو لٹے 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 تراغی ہو دکی گی نا چھے تر سو پوری دی دا مسئلہ حل کری نی دی دا پارا بیا دیر لوی درد پکار دی قوم نا حس وطے دے بالکل درد تی وطے دے حقائق دا قرآن او دا حدیث رامالومول او تیوستل دین درد وطے یو حدیث کے رازی چی سپے چی کم شے جوٹا کی وزل بیوین زی بل حدیث کے رازی چی دریزل بیوین زی
دا دی حدیثین و منز کی تطبیق بسنگا کی دا دا علماء و کاری آواز نده تاسم مسلمانانی زم ملائم رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی سنگا زما پیغمبر دے دا سستاسم دے کا نده ما و تاسو کی خو فرق نیشتا زم داغ نیز دیکت دا پارا با مند وام و تم داغ نیز دیکت دا پارا با مند وی بیا خدای چی سنگا زما خدای دے دا سستاسم دے کا نده نو تا دی امیر او زا دی ملائما تا دی آسی دا بازگول کوتک کوتک کی گیا زا دی چی دی ملا کوتک کوتک کی گیا نا پا دی میدان کی اللہ دا غر رسول محبوب دے تی معشقی او زی معشقی مند بسر وو چی تا زان اڑان دی ور رسے او کز زان اڑان دی ور رسے نن چی کم بے غیرت ملک منگو سیگو دا سیکل و ریس پکی کی نن چارا تاوے یو کال کے سیکل والا دا کوئٹی نہ رو رسے دے کہ خدای حبر کم دینا پا سیکل و سوارو خدای دے مال دا دوی کورم مران کی ور پس دا او ستورا دا پا سیکل ریس ہو رہے اسے با دا کوئٹی نہ دنیا اور دا پتماشا والا دا جالا دا دا گڑی زوی پا سیکل سور دے او دم رمیل سفارے ہو یا سیبا کرکٹ دے و حکی دا و غیمہ دا و خزی دی و غوبل دے دا سوچا سمجھے سکیم دے دا زمکی پسر دا ہر گورنمنٹ چی دا سے شوشے را پریخی دی چی قوم پی مشغول ساتے لے شی چی منگتے خیال نشی دا دمرا دا خی خزی زامن ندی چی ستاسو خوشالے دا پارا دا جرمنی نزل تا کرکٹ میچو نا تاسو تریلی کئی او کروڑو نا روپے پی خرچ کئی دا دا مطلب دا دے چی دا خضی او نرا والکان دا طول پی ورپراتی چی منگ تے خیال نی اس خرطا چی واخوا چی نو اگر بلخوا خیال کئی بیا نو منگ خریو دائرہ تا واخا چولی دی تا سو خیال را گئی سمر اہمیت لوح العبتا دے خلق ور کرے سمر اہمیت اللہ دے امان را کی سب کی گی دا مسلمان ہر منٹ قیمتی دے دا یو منٹ بام تا خدا لے جواب ورکے یو منٹ فلانے منٹ تا کم زے کے تیر کرے ہو دا دی بام جواب کے فلانے گھنٹا بھی کم زے تیرا کرے ہو دا دی بام جواب سترگی میں در کرے ہوئے سبی پی قتل دا دی بام جواب ورکے غوگونا میں در کری اس سبے پہ آورے دا دا دیبم جواب برک لاسونا میں در کری اس سبے پہ کت کول خپے میں در کری وی چرتا پہ گرزے دے دیبم جواب دلتا دم او قدم دوارا پہ حساب دی پل غلط دلار مگد بے حساب دا دی توڑا پہ حساب سمرا وقت چی تا ٹیوی تا پا گینٹو اور تا ناستے پا گینٹو او دا دغا بربندو عورتو نا گوری دا دیبم خدای لجواب ورکی دا گوڑی نا پاس او نم نلان دی دیر یہ تا قتل حرام دی دا ٹکڑا چی دا دا عورت تے دی تا قتل حرام دی پا گینٹو تا مرتکب دا حرام ہوئی پا گینٹو دیبم خدای لجواب ورکی